مڑاداریں چاروک ءُ گوشداروکاں، من کمبر مالک بلوچ شمارا بلوچستان افیئرز ءِ گند ءُ گدار دیوان ءَ وش آتک گوشاں۔ مئے مروچیگیں مراگش ءِ سرحال روبرکتی بلوچستان ءُ بلوچ ءِ راجی زندمان انت۔ انچوش کہ شما بازیں مردمے سرپد ئے کہ 1839 ءَ بلوچ ءِ بدیں قسمت کہ برطانیہ ءِ وڑیں زوراکیں طاقتے کیت ءُ وتی گریٹ گیم ءِ سوبین کنگ ءِ ہاترا بلوچستان ءَ گیپت ءُ گرگ ءَ رند بلوچستان ءَ بہر کنت ءُ بلوچ ءِ زندمان ءِ جند ءَ مٹ ءُ سٹ کنت۔ مرچی بلوچستان ایران، پاکستان ءُ افغانستان ءِ تہا بہر انت کہ ایشی ءِ مستریں بہر ایران ءُ پاکستان ءِ دستا ایرجیگ انت۔ اے مراگش ءِ تہا ما جہد کنیں کہ وتی چاروکاں، رودراتکی بلوچستان ءُ درانڈیہیں بلوچاں، روبرکتی بلوچستان ءِ نندوکیں وتی راج ءِ مردمانی سیاسی ءُ چاگردی ارزشت ءِ بارہ ءَ گیش سرپدی برسیت۔ بلکن اے سرپدی ءُ زانت ءِ برکت ءَ آ پہ وتا یک انچیں زمینے شوہاز کت بکناں کہ آودا آ یک دومی ءِ ہمکوپگ بباں ءُ وتی جند ءِ گلزمین ءِ سرا پہ وتا یک مڑاداریں زندے شوہاز کت بکناں۔ اے سرحال ءِ سرا سرپدی زیرگ ءِ ہاترا ما واجہ ناصر بلیدی دعوت داتگ۔ واجہ ناصر بلیدی روبرکتی بلوچستان ءِ بلوچ جہدکاراں چہ یکے ءُ بلاہیں مدتے بیت کہ واجہ ڈنی ملک ءَ بلوچ ءِ ناحقیں ایرجیگی ءِ ہلاپ ءَ جہد کنگ ءَ انت ءُ واجہ بلوچستان پیپلز پارٹی، بزاں بلوچستان استمان گل ءِ سیکرٹری جنرل انت۔ واجہ ناصر بلیدی روبرکتی بلوچستان ءَ ودی بوتگ ءُ ہمودا رستگ ءُ مزن بوتگ۔ واجہ ءَ ایم اے کتگ ءُ لنگوسٹکس، سسٹم سائنس ءُ کمپیوٹر ءِ تہا ہم ڈگری گپتگ۔ واجہ بلوچی ءُ فارسی ماہتاک تران ءِ شونکاری مجلس ءِ باسکے بوتگ۔ ہمے ماہتاک بزاں تران ایران ءِ بلوچ ءُ ایندگہ ایرجیگیں راجانی سیاسی ءُ دود ربیدگی زبان بوتگ۔ واجہ ءَ لس مہلوک ءِ وت واجہی، حق خود ارادی، فیڈریشن ءُ بلوچی زبان ءُ لبزانک ءِ سرا، ہاس بلوچی کوہنیں کسہ ءُ داستانانی سرا وہد وہد ءِ سرا نبشتہ کتگ۔ واجہ بلوچستان پیپلز پارٹی، بزاں بلوچستان استمان گل ءِ سیکرٹری جنرل بوگ ءَ چہ ابید یو این پی او، بزاں ان ریپریزنٹڈ نیشنز اینڈ پیپلز آرگنائزیشن ءِ پریزیڈنٹ ہم گچین کنگ بوتگ۔ بیا اے سرحال ءِ سرا گیش سرپدی زیریں چہ واجہ ناصر بلیدی ءَ۔ واجہ، ما شمئے منتوار ایں کہ شما مئے واستہ وہد کش ات ءُ ما شمارا وتی مروچیگیں دیوان ءَ وش آتک گوشیں۔ باز تئی مہربانی، من ہم باز وش گوں شما نشتگ اوں۔ امیت انت کہ یک روچے شمئے اے آن لائن ٹی وی یک سیٹلائٹ شریں ٹی وی پہ بلوچ راجا بیت انت، چیزے کہ مرچی مارا چہ ہر جا، چہ ہر چیز گیشتر پکار انت، بلکہ نہ یک ٹی وی، بلکہ مارا چون ٹی وی بیت انت۔ سلامت جی واجہ۔ شما نشتگ اوں ءُ سلام عرض کنوں شمئے تمامگیں آنی کہ شمئے پروگرام ءَ چارانت ءُ یا گندانت۔ سلامت باتے واجہ ءُ باز شمئے منتوار۔ جی واجہ، ما لوٹیں کہ کلاں چہ پیش شما مئے چاروکاں سرپدی بدے کہ وہدے ما دپتر ءَ چاریں، مروچیگیں ایران ءَ بازیں ڈائنسٹی بوتگاں۔ ایش چہ رنگ ءَ ایوالو بوتگ ءُ پرشیا بگر داں مروچیگیں ایران جوڑ بوتگ ءُ مروچیگیں ایران ءِ جوڑ بوگ ءِ تہا بلوچستان چہ رنگ ءَ اثرمند بوتگ؟ ایران یک کشوری انت کہ ما شما زانیت کہ نام سرا اگہ مردم بروت انت، خب یک فلاتی انت، یک حصہ انت کہ چوک مردم مروچی گوشی اسکاندینیویا، یک بہرے چہ یورپ انت، یا بالکان مثلاً اروپای دگہ یک بہری انت، بالتیک دگہ بہری انت۔ ایران یک ہمچین نامی بوتہ پیسرا۔ بلے وہدے کہ ایران نام دنیا توکا بازین ایران مرچی کہ آئی حکومتی کہ بوتہ باستانی، آئی گوشگ بوتہ فارس یا اروپایاں گوشتہ پرشیا، کہ چہ ہما کورش زمانگا یہ نام مانتہ۔ پدا اشی ہم باید بگوشے کہ کورش نام منی بازین ممکن اشکتگ، بلے ایرانیاں تا 100 سال پیش نزانتہ کورش دنیا ہا یا نی۔ آیاں چہ اروپایی وہدے کہ ہیرودوت کتاب وانتگ انت و چوان ترجمہ بوتگ انت، پہ فارسی نی سرپد بوتگ انت کہ یک اخامنشی، یک کورشی ہم ایران حکومت بوتگ پیسرا۔ نی رند ہمائی سرا پدا ایران ہمائی حکومت سرا وتی آ کم و باز وتی آئیڈینٹیٹی کہ ایران ایگیں جوڑش کتہ، ہمے حساب یہ آئیڈینٹیٹی توکا مزنین یک امپریالیستی، یک ہژمونی طلبی انت، یک کشی کہ ما وتا چہ درستاں مستر بزانیں، ہم ایران اسٹیٹ توکا ہست انت شی۔ و یہ کہ پدا ایران حکومت رندا کہ اسلام اتک و پدا ساسانیان زمانگا، پدا رندا صفویان حکومت کہ ایران اڈ بیت، ایران حکومت پدا شیعہ بوتن، پدا شیعہ ہم یک بہری چا ایران یا پرشیا یا فارس یا مرچیگیں ایران نام سرا اور بوت گون۔ یعنی دو دانہ تاریخی مسئلہ انت کہ مردم بزانت وہدے کہ ایران بارے ہبر کن۔ دو دانہ فاکتور مہمی انت کہ ایران واسطہ سک مہم انت۔ و پدا رندا کہ آ قاجار حکومت کہ خراب بوت، ایران آ نوکیں سلطنت بنگیج بوت، پہلوی و رضا پہلوی و رندا محمد رضا شاہ پہلوی آئی پادشاہ بوتن۔ اشان کوشش کت کہ ہما ایران باستان کہ نوکی نام و تواری اتکگ ات، اشی نام و سرا پدا پرشیا دور بکننت، بکننت ایران، کہ پرچہ آیان فکر اگہ بکننت پرشیا، کم و باز آیانی آ وتی بہ اصطلاح، البتہ ایران یک مدتی بوتگ ات، انچو گوشتش ایران یا فارس بازی مردمی ات، یعنی چون بوتگ کہ آیان تنکا ایران ہمیں نقشہ یک مپی کہ منی پشتا ہست انت، اشی ہم مپی انت کہ قرن 18 اولا 17 بوتگ شی، گودا ہم نوشتہ ایران، افغانستان، بلوچستان، پرچی کہ یہ ہما چیزی کہ من گوشت، یہ ہما فلات ایران یا ہما حصہ ای کہ جغرافیہ لحاظ گوشن کہ ایران، یہ ہما بہر بوتن، بلے یہ وت وتی جا کشور بوتگ انت۔ بلوچستان وت یک حصہ کشوری بوتگ، انچو گنتی دا مزنیں کشوری انت بلوچستان آ ٹیما، وتی یک ریاستی ہستیں، دنیا توکا ہم درستاں زانتگ۔ نی بلے خب وہدے کہ ایران کہ جوڑ کنگ بوت، یہ حسابا نی آئین ہمیں فکر ات کہ ما ایرانا بلوٹنت کہ مثلا یہ نوکتر بہتر چہ اسٹیٹ نیمگا۔ پیسرتر خب لہتی مردم گوشتا ایران، لہتی گوشتا فارس، و پدا ایران وت توکا ہم یہ خبر نہ بوتا کہ مردم وتا ایرانی بزاننت یا مزاننت، شی ہم یک رندا شی سرا باز کار بوتا ایران روشن فکرانی طریقہ یا کائیں پدا دا بحث شدنے۔ بلے شان مردم باید بچاریتیں کہ چونکا ایران اسٹیٹ چونی اسٹیٹ ہیں۔ نی ہمیں حسابا ایران پدا وہدے کہ ایرانیاں کہ اروپا اتکن، دیستش کہ ادا نشنالیزم ہست انت کہ یک اسٹیٹی، یک زبانی، یک تاریخی، یک مذہبی، ہمیں حساب پدا ایران آ پہلوی حکومت وتا شکل دات۔ بل آئی توکا پدا آ ایران باستان و ایران تاریخ اہمیت گیشتر ات۔ چہ مثلا شیعہ مذہب ہست ات، شیعہ مذہب ایران قانون اساسی ہم ہست ات کہ ایران پادشاہ باید شیعہ بیتیں۔ یعنی ایران لہتے گوشن ایران شاہ زمانگا سیکولاری حکومتی بوتا، ہم چیزی نہ بوتا۔ شاہ سیکولاری حکومت نہ بوتا، ہرچی پد کہ یک مذہبی چہ دیگہ مذہبی بہتر زانے، تو نبی یک حکومت سیکولاری ببے، نبی کہ یک آزادی مذہب تی جامعہ توکا بیتیں۔ گڑا یہ حکومت ہمیدا بہ شکل گپت، آ وہدی و پدا رند دیستن کہ آئی ایران و اوگانستان دو یک دابی ملک انت، اگہ چہ قدیم تو بچارے گش۔ ایران پر کم و باز ہمیں بود کہ ایران مزنی نفتی رسید، ایران وتی جامعہ کم باز دیما برد، ایجوکیٹڈ کت، سازماندہی کتی، پدا آ اسٹیٹ مثلا حکومت ایران اگر رضا شاہ ٹیما انگریز نیمگا باز کمک بوت کہ پرچی کہ آن لوٹت روس دیما ایران وتا یک قدرتی بکنتیں۔ اشی کہ بلوچستان چطور کہ یک بہری ایران بوت، شما یک کم و باز بشت، بل آ قدیمی ہبریات۔ پدا رضا شاہ ہم بلوچستان سرا یک یورشی کت، نہ یک یورشی کتی، دو سے یورشی کتی۔ یہ ٹیم ہم بلوچستان سہ دانہ حداقل مزنی اندگہ ہم حکومت بوتگ انت، بلے یکی منطقہ کہ مرچی شمال بلوچستان انت، شمال بلوچستان یا نورتھ بلوچستان یا ہرچی بگوشیگی، آ گیشتر چہ زاہدان ءَ دیم پہ جیروفت و کہنوج آ منطقہ انت کہ مرچی گیشتر کرمان ءَ گور انت، یک بہری ہم ہرمزگان ءَ انت، یک بہری ہم تاگت ہم بلوچستان ءَ گور انت، یک بہری استان خراسان ءَ گور انت۔ اود ہم یک بلوچی حکومتی ہست ات۔ اود حکومت ہم کسی کہ اود ہست ات، آئی ہم چونیں ات، مثلاً دگہ فامیلی بیت، آئی فامیل ہم مثلاً اگر نوشتہ قدیمی ہم بچارے، باز جاہ نوشتہ سید بلوچ، مثلاً آیان حکومت اود ہم چو بلوچ نام زانگ بوتگ و مردم ہم اود گیشتر بلوچ انت، بلے خب مرچی حکومت اسیمیلیشن یہ دگہ آدگہ چیز دیما برتگ انت، کم و باز پرک ہیل کتگ مردم توکا، بلے پدا مردم اود سرپد بوگن گیشتر، بازین وت پیسر ہم زانتم بلوچی، بلے بازین وت بلوچ زانگن۔ یک دگہ بہری بلوچستان گیابان نیمگا گت، آئی ہم ایران رضا شاہ حملہ کت کہ برکتی حکومت ات، مکران آ پدا جنوب، شمال ترین نیمگ مکران بیتین۔ یکی دگہ دوست محمد خان حکومت ات کہ پدا اینگو مارشان کہ گیشتر گشگ بیتین۔ مکران یہ نیمگا بوتگ ات، چی ہم یہ حکومتی بوتگ ات، ہر سے رضا شاہ خراب کن۔ و سرحد نیمگا کہ بوتگ ات، سیستان نیمگا کہ بوتگ ات، ودا ہم وتی شکل نہ شکل ودا طائفہ ہم وتی قدرت است ات، آیاں ہم نہ لوٹت ایران گوں ور ببنت، گیشتر ایران جنگ کت ہم گوں ایران ہم گوں انگریزان۔ خب یہ پدا دیگہ تاریخ کہ ما شما بررسی کنیں کہ ما شما بلوچاں بری بری جنگاں بے موقع ہم کنیں۔ پرچہ کہ بے موقع جنگ و شان ہم ما شما را باز جاگہ ما شما رد کپتگیں۔ ما شما پرچہ کہ ہر کسی وت سر وت کار کتگا و یہ مشکل بوتا تاریخ لحاظ اگہ شما بررسی کنیں پدا دیگہ موضوع کیت انت۔ بلے ایران سیستم مرچی ہمیں سیستم جوڑ بوتا کہ آئی ہبر ہمشیں کہ بلوچستان نا یک شکل نہ شکل آیاں ہم وتی توکا اسیمیلیٹ بکننت۔ پہ یہ سیاستش دیما برتا کہ بلوچا فارس بکننت یا شیعی بکننت، یک دابے بلوچ سیستم اجتماع ودا بروت انت۔ و مرچی حکومت کہ رند کہ پہلے محمد خامنہ ای خمینی یاد کہ 79 حکومت، اشی شیعی حکومتی بود۔ اشی پدا مذہبی پابندی گیشتر بوتن و چمشی وجہ ہم بلوچستان غربی توکا مذہب ہم سنی مذہب آ بہر یک سنی اتن، آنی گورا تیزتر بوتگ چہ پیسرترا۔ اشی ہم یک کانسیکوئنسی کہ ایران بوتگ، کہ ایران مثلا شیعہ گری وہدی کہ یارتی خمینی ء گیشتری کت، وتی حکومت اسلامی جوڑ کت، ادا پدا مئے ملک توکا سنی گری باز یات، سنی بوگ و اسلام سنی ہم دیما یات کنت شان، یعنی ہما فرقہ‌ای مسئلہ گیشتر مطرح بوتن تا ملی مسئلہ۔ بل پدا ہم چوشنت کہ بلوچستان مسئلہ گیشتر مسئلہ ملی بوتگ پیسرتر ہم۔ پدا مردمانی کہ ایران دیگہ ہم ہستن، مثلا ترکان ہستن، ترکان شیعہ انت۔ آیاں ہم مرچاں گیشتر وتی نشنلیزم نیمگا روگ انت۔ یا کہ روایت، عربانی مسترین بہر ہم شیعہ انت، آ ہم بل وتی نشنلیزم نیمگا روگ انت۔ جی واجہ، ایش کہ بلوچ ءِ زندوڑ ءَ فارس ءِ زندوڑ ءِ تہا آپ کنگ ءِ پالیسی انت، ایش خمینی حکومت ءِ جوڑ بوگ ءَ چہ رند ءَ پالیسی دیما اتکا، اگاں نہ چہ خمینی ءَ چہ پیسریگیں حکومت ءَ ہم ہمے پالیسی کارمرز کرتگاں؟ یہ ہمے داب انت، یعنی یہ حکومت تانکا پروژہ نہ بوتگ، یک حکومت وتی تانکا گپ نہ بوتگ، یہ بلکہ ایران ءِ زانتکارانی، تاریخ نویسانی کہ رندا تاریخش نوشتہ ایران ءِ، کہ ایران سوسائٹی چطور بیت انت، ایران ءِ واگ ہمشی بوتگ کہ اے حکومتی بیت انت۔ شاہ وتی یک سخنرانی محمد رضا شاہ گوشتگ ات کہ ایران فارس امپراتوری ادامہ انت، ہر کسی ایران ءَ زندگی کنت آ فارسی۔ و خمینی یا گوشت کہ یہ چیزی به عنوان ملت نی، درو ما امت اسلامی انت۔ یعنی اشی توکا ترا دگہ ایران ءَ نہ بلوچ جائی بوت نہ ترکا، آ شاہ ہبر توکا و نہ ہم تو گندے کہ خمینی ہبر توکا ملت و قوم تو یک ہبری ببیت، بلکہ آئی گورا گیشتر امت ءِ ہبر بوت۔ و ایران حکومت پالیسی ہم اسکول ایجوکیشن حساب ہم ہمے داب انت، وانگ و دربرگ حساب ہم ہمے داب انت، و رندا کار رسگ ہم ہمشی انت کہ لوٹی کہ تو باید فارسی ہبر بکنے، تئی زبان باید فارسی بیت انت، دگہ زبان نہ وانینگ بنت انت۔ و آ دگہ زبان نہ کہ وانینگ نہ بنت، بلکہ مشکل انت تو آیاں کارمرز بکنے ایران توکا۔ یہ درو مشکلات انت کہ ایران حکومت ہست انت۔ ایران حکومت یہ نظر تو گشتی کنے کہ یک نشنلیست فاشیستی حکومتی، کہ چہ محمد رضا شاہ، چہ رضا شاہ زمانگ ءَ شروع بوتگ، امپراتوری قاجار پدا دگہ بحثی انت، بلے تا رندتر تا اگت خمینی زمانگ ءَ و ہنی خامنہ ای زمانگ ءَ ادامہ ہست۔ ایران ءِ پولیٹیکل سیٹ اپ ءِ یا پولیٹیکل سسٹم ءِ تہا شما بلوچ ءِ سیاسی، دود ربیدگی و چاگردی ارزشت ءَ چے رنگ ءَ گندگ ءَ ئے؟ بلوچ پہ ایران ءَ یک گیشیں چیزے ودا ہست انت۔ اشی بوتت کہ ایران ءِ ہما قاجار زمانگ ءَ ہم شاید چونت برا بلوچاں لوٹتہ کامل بکشنت انت۔ مرچی تو وت شرق بلوچستان ءَ بوتگ ئے زانئے۔ تو لیاری ءَ بروئے، لیاری ءِ مردم گیشتر کسرکند ءِ گو، سراوان ءِ گو، نیکشہر ءِ گو، آ علاقہ ءِ مردم، چابہار ءِ، دشتیاری ءِ۔ اشان تمپ مردم نیاتکیں ودا۔ ہر دو جاگہ حکومت بلکہ سردار خانانی بوتہ، بل ودا وہدے کہ قاجار حکومت یات، رند رضا شاہ حکومت یات، بلوچ شان چو جتنت کہ مردم گوشت کنت، حالا من دہی شیا گوشت نکنم، بلے چیزی کہ من وانتگ و چیزی کہ من دیستگ شنت کہ بلوچ پاپولیشن نیم یا کشگ بوت قاجار حکومت آخران و رضا شاہ حکومت ٹیما، و یا ہمشین کہ در کپتن چہ ملکا، رپتن دیم پہ شرقی بلوچستانا، چیزی رپتن عمانا، ہر یک ما نزدیکیا، چیزی ہم رپتن آنگو ترکمنستان و یا خراسان نیمگ، آ نیمگ ہم بلوچ بازین رپتن۔ پدا ایران حکومت رند ہم پالیسی ہمی بوتہ کہ ایران یکی چہ درباری وزیران گوشتہ کہ بلوچستان یہ مردم ادا اتفاقی کپتہ کہ مردم ادا نشتگن چہ شرین جاگاہی کہ چو اہمیتی ہست انت جیوپولیتیکی پہ ما۔ اشان ما چطور بلاد دینے۔ و یک دگہ وزیر ایران، وزیر امور خارجہ عباس خلعتبری گوشتگ ات کہ بلوچاں یک روچی وتی استقلال گرنت، بہترین شام ما نزور بداریں و اقتصادی لحاظ نزور و ناتپاک بداریں کہ تا زمانی کہ شان ایران بہر بماننت۔ یعنی ایران سیاست بلوچستان ہما سیاستی بوتگ کہ انگریز بوتگ، کہ آیاں ہمے سیاست چہ انگریزاں رستگ۔ و ایشی ہم باید بگوشم، وہدے ما نگوشت کہ انگریز بلوچستان یک غربی انت، شی ایران دات، شی و انگریز وتی نوشتن توکا ہم ہستیں۔ نی ہمائی پہ ارسی برتگ، ہما سیاستی بلوچستان و ایران حکومت سیاست ہمے بوتگ کہ بلوچ نزور بیتیں، یہ طریقہ بلوچ جایی مرسیتیں۔ بلوچ وضعیت باز خراب بوتگ ودا، پیسرتر ہم، ہنی ہم ایران حساب مردم بچاریتیں، بلوچ مردم یکی چہ پشت کپتہ ترین مردمان انت ایران۔ جی، گڑا بلوچاں چہ رنگ ءَ ایران ءِ بلوچ دشمنیں پالیسی ریزسٹ کرتگاں و وتی دود ربیدگ و زبان زندگ داشتگاں؟ بلوچ قوم یک قدیمی قومیت، یک چیزے نہ انت، یک راجے نہ انت کہ مروچی در کپتگ۔ و ما شما زانیں بلوچ باز چست ایر بوتگ۔ تو دنیا تاریخ ءَ ہر جا بروے، جایی کہ ما ہبر کنوں وت ایرانی یا وت دگہ ڈن ملکی، شما یہ 3-4 ہزار سال ہیں چہ پیسرتر چہ الکساندر ءَ تو بیائے بلوچستان سرزمین ہمے بوتا۔ ایشی کہ تئی چہ کراچی ءَ بگریگی تا بیت مرچیگیں بندر عباس ءَ تا بروت آنگو نیمروز نیمگا، یہ علاقہ درائیں وہدا بلوچ بوتا۔ ادا ہر کسی اتکگ رپتہ مزن ہورد، بلے یہ سرزمین ما پہ وت داشتہ۔ یہ سرزمین دارگ ءَ مارا پہ وتا بزاں ایشی ہر وقت ہر کسی اتکہ لوٹتگی بروت ہند ءَ با چمی راہ بگوزیتیں۔ چہ یوروپایی بوتہ شر، عرب بوتہ شر، فارس بوتہ شر، ترک بوتہ شر، ہر کسی لوٹتہ بروتیں چمی راہ اتکہ رپتگ و ما یا لگتمال بوتگیں یا ما گوایاں جنگ کتگ یا گوایاں ہور بوتگیں۔ ہنیگاں ہم مئے ہبر ہمشی انت کہ مارا ہنیگاں رندا کہ ما خب چہ پرتگالی اتکگن تا انگریز اتکگن تا ہر کسی کہ اتکہ، یہ تمامیگیں دوران ما اگہ جنگ کتگ، اگہ آ اتکگن چہ ما ڈرتر بوتگن، بلے یک چیزی بوتگ، بلوچستان سرزمین کسا شر سرا کارمرز کت نہ کتگ۔ و ہنیگاں چین ہم اتکگ ودا، ہر دو نیمگاں چینی آگیں و کسی بلوچستان آدبا کہ دلی کشیت، چہ پاکستان بہ بی شر، چہ ایران بہ بی شر، تا کہ چین بہ بی شر و پرتگالی بوتگنت یا انگریز بوتگنت، آ بلوچستان ءَ کارمرز کت نہ کنن شری سرا۔ تا وہدی کہ ما بلوچ شدا یہ ہبرا قبول مکنیں کہ آپ مئے حسابا بیاینت، وتی حسابا میاینت۔ آ بلی کاینت، آ بلی مارا جننت، آ بلی کاینت مئے ملکا ہم نندن یک مدتی ہا۔ بلا بلوچستان صاحبی کت نہ کنن، پرچے کہ بلوچ ہون و رگ و گوشت وتی سرزمین ءَ ہور انت و یک دابی وتا نجات دات۔ و ایران ہم ہمیدا بوتا۔ ایران اگرچہ ما بلوچاں ودا پولیٹیکل آرگنائزیشن نہ بوتا، محمد رضا شاہ زمانگا چیزی بوتگ انت ڈن ملکا، چونکہ بلوچستان لبریشن فرنٹ بوتگ انت، عراق بوتگ انت، یا چیزی رندا بلوچستان راجی زرمبش بوتگ، بلے یہ سکی ہوردیں آرگنائزیشن بوتگ انت۔ آ دابیں مثلا اثری بلوچستان سیاست توکا نہ بوتگش حساب سرا۔ بلے بلوچی ءَ تو بچارے مثلا ہمے کہ بلوچی شعر شاعری بوتگ۔ یہ بوتگ بلوچ مثلا بچارے کمال خان، غلام قادر، قادر بخش، چشی مزنین گوشندہ بوتگ بلوچستان کہ بلوچ تاریخش زندگ داشتہ۔ یعنی ما وہدے کہ چوک بوتگیں، ما زانتہ چاکر کئیں، ما زانتہ گوہرام کئیں، ما زانتہ حمل کئیں، ما زانتہ ہانی شے مرید کئیں۔ پرچہ چمشن شعرا مردم گوش کتگ۔ و ای طریقہ بلوچی احساس و بلوچی بوگ، ایشی اگرچہ آن لوٹتگ کہ بین ببرنت، بلے ایشی اش نتونت بلوچ توکا، بلکہ کم و باز نزورش کت، پرچہ وہدے کہ ایجوکیشن کیتیں، مردمانی یک کم کہ خواستیاں بدل بنتیں، و چیزی مردم مذہبی نیمگا روان، چیزی مردم مدرنیسم، کہ آئین نظر مدرنیسم شی کہ تو مسترین واجہ زبان بزانے، مسترین واجہ دابا راہ بروے، مسترین واجہ دابا بنندے، وتی مستر گا۔ بل پدا ہم بلوچیا ہما اثری ہست انت کہ بلوچ وتی، چون بلوچ یک پلورالیں سوسائٹی بوتہ و تونتگی ہر شرایط و ہر دابا وتا بداریتیں و ہمے میش پلورالیزم ما شمارا تونتگ ایران حکومت آ پالیسی کہ سکیں فاشیستی نشنالیستی پالیسی بوتہ، بلوچ وتا داشتہ و بلوچی مرچی من گندگوں کہ روچ پہ روچ زندگتر بوگیں۔ ہما علاقہانی کہ ایران دور ہم کتگن چہ بلوچستان، از پروونسی و ایالتی یا استانی کہ ایران گوشنتی، آیانی نیاما ہم بلوچ بوگ زور مرچاں گیشتر و گیشتر بوان انت۔ مردمان سرپد بوتگ انت کہ مارا مئے مشکل دگہ دابی توجیل نہ بیتیں، بید اشیا کہ ما وتی سرزمین وت مستر ببیں۔ و اشی یک پیامی کہ ما دنیا ہم باید برسینیں۔ تا بلوچ وتی سرزمین وت مستر مہ بیتیں، شما مارا ہر چی نام دیت، ہر دابی نامی مئے سرا بیلتان، بلے اے سرزمین بلوچ ئیگ انت، بلوچ سرزمین دارگ ءَ کوشش کن، خاص وتی راجی پجار دارگ۔ واجہ، انچوش کہ شما گوشت، ایران ءَ دیریں بلوچ ءِ سیاسی و دود ربیدگی ردوم ءِ دارگ ءِ جہد کرتگ و بازیں سیاسی و دود ربیدگی کارانی سرا پابندی ہستیں۔ گڑا بزاں بلوچستان ءِ تہا سیاسی گل ہستاں اگہ اناں؟ و اگہ نیستاں، گڑا شما چونیگا لس مہلوک ءَ وتی نیمگا آورت کنے؟ مئے گپ دائما ہمے بوتگ کہ بلوچ زرمبشے کہ ہست انت، آ بلوچ مہلوک زرمبش انت۔ آ منی نہ انت، یہ سیاسی گلے نہ انت، آ دگہ سیاسی گلے نہ انت۔ ہمے دپ من گوشت، بلوچ ءَ یہ چیز ہست انت کہ وتی حقا لوٹیت، وتی خاص وتی بلوچی ءَ لوٹیت۔ جی۔ ایشی یک چیزے عجیب غریبے نہ انت۔ ما شما بچار، ما شما بلوچ ودا بازیں قومی توکا زندگی کنگ انت۔ بلے مئے شمئے دود ربیدگ ءَ، مئے شمئے پوشش ءَ، مئے شمئے وتا یک دابے نشان کتگ کہ ما شما بلوچ ایں۔ نی مئے مشکل ایشی انت کہ ودا یہ ایران حکومت ءَ کہ یہ مشکلے کہ ہست انت، گوں سیاسی گروپاں درستیاں ہست انت۔ و تنکا بلوچستان ءَ نہ انت، تا فارسان علاقہ بیتیں، کردان علاقہ، کرد کم و باز پیسرترا حزب سیاسی لحاظ ءَ شہ ایدگران دیماتر انت، بلے ایدگہ ملکاں ہم نیست انت۔ نی پدا دنیا ءِ توکا وہدے کہ ما وتی حزب بلوچستان استمان گل کہ جوڑ کت، سک شر انت کہ مردم بگوشی بلوچستان استمان گل چہ بلوچستان پیپلز پارٹی ءَ، پرچہ کہ ایشی سکیں مئے شمئے چیلنج یکے ہمشی کہ ما شما وتی بلوچی زبان ءَ سیاست توکا گیشتر کارمرز بکنیں، وتی نیاما و وتی ہبر کنگا و وتی ڈیالوگانی کم بنت انت۔ شی کہ ما شما بلوچاں پہ انگریزی نویسیں یا اردو نویسیں، فکر کنیں دگرش واناں، کسی نوانیتش۔ بس ما شما چوش انت کہ ما یکی بیا دگرا شری سرا دیمی شر بکنت، بسامبینیتی و وتا مسامبینی، وتا شر مکنت۔ ما شما وہدے کہ دگہ زبانی نویسیں، فرق نکنت۔ چہ کتاب نویسیں شر، چہ نوشتانک نویسیں شر، کوشش بکنیں کہ دیمترا کمتر گیشتر گیشتر وتی بلوچی ءَ نویسگ ءَ عادت بکنیں۔ بلے اصل موضوع ہمشی انت کہ ما شما بہ عنوان یک بلوچے کہ وہدے کہ ما اے کار وتی شروع کتگ انت سیاسی، اولا خب کم باز مشکل ات، بلے مردم بچاری کہ من چی کت کنم، آدم گوشت بلوچستان توکا زرمبش وت بوتگ ات۔ نی من گپ ہمش ات کہ ما کہ درا نشتگیں، ملک توکا وت نتونی یک پارٹی جوڑ بکنے۔ ما در ملک یہ پارٹی اگہ جوڑ بکنیں، ما در ملک تونیں گوں بلوچستان مردمانی توار ببیں۔ و وہدے کہ 2000 و ما پیسرترا باز مدت ءَ گوں یک دگرا گپ جت، ہما چیزی کہ شما نام گپت، ودا تران، ما ودا باز ہبر، دیالوگ ودا گپ، بلوچی گپ و تران کت و گوشت انت کہ جریان چی انت، چی ببیت انت، دیمترا چی بکنیں، چہ کاری ما دیما ببریں، کہ بلوچستان پولیتیک چی بیت، کہ ما ہمشی رستیں کہ ما ہنیگاں، ما بلوچ، ما ہما دگہ پیسرا گوشت، ما شما بری بری ہستیں جنگاں بے وہد کنیں۔ ما شما وتی سیاست ءَ اے دم نہ بوتگ کہ آ چیلنجاں وتیگاں بزانیں، دنیا ءِ چیلنج ءَ بزانیں، گوں کئے دیم پہ دیم ءَ چہ قاعدہ ءَ ترا درگیجگ لوٹیت انت، کجام طریقہ ءَ تو وتی کار وتی دیما برگ لوٹیت انت۔ ما گڑا ہمے نتیجہ رسیت کہ مئے ملک توکا چون چیز ہستیں کہ آ کہ مستریں مشکل مئے راجی وت مستری انت۔ راجی وت مستری بلوچستان وتی توکا چوک مثلاً پادشاہی پا حکومت بی، یعنی ممکن ہے چار دانہ ملا و مذہبی کشمے حکومت بیتیں یا چار دانہ سرداری بیتیں یا کشی کہ مثلاً ایران حکومت ہیں گوشی دا حاکمی منیگیں، پرچی کہ من ماتی سرزمین منون و شما منی چوک، شما منی حاشیہ، شما منی مال ہے۔ مگو نہ، ادا ما باید یک دیم بریں کہ بلوچستان سرزمین صاحب بلوچ مردم ہیں اولا۔ آ بلوچ مردم انت کہ تعیین کنت انت، آئی ہم دائما چیزا دات نہ کنت۔ یعنی منی نسل نہ ایت بلوچستان دات نہ کنت، ایران یا پاکستان۔ یا کہ مثلاً دیگه کشوری ءَ۔ پرچی کہ منی نسل حساب نہیں، منی نسل فقط تانکا شی تو زبدات کہ بلوچستان توکا چکاری بتون بکنت۔ پرچی بلوچستان یک سرزمینی، مشو پیسری نسلان کتک، مشو دیم نسلانی ہمیں بیتیں۔ نی مئے حساب ہمش ات ما باید وت مستری دیما بیاریں۔ ما ہمیشی دیما یارت و کوشش کت کہ بلوچ توار ببیں۔ و منی خیالا یہ لحاظا بلوچستان استمان گل شری سرا کار کت، پرچی چما اولا وتی حساب یہ کتن کہ ما وت یورپین و ویسٹرن کنٹریانی کہ اینگو ہستن، ما تونیں ما یک رابطہ و سیالداری جوڑ بکنیں، یہ کارا بکنیں۔ ہمیش ات ما مثلاً 2003 ءَ وتی پارٹی جوڑ کت، ما ہما 2004 ءَ وتی گند و نند وت اروپائی پارلماناں، نمایندگان، ممبر آف پارلمنتان، نمایندگان مجلس ءَ، چہ سوئد ءَ ببنتیں، چہ دانمارک ءَ ببنت، نروژ ءَ ببنتیں، تا کہ یو کے ببیتیں، تا کہ بہ جرمنی و یا یورپین یونین و تا کہ آمریکا۔ بنگیج کتنت و انٹرنیشنل کمیونٹی دگہ بہرانی کہ ہست اتنت، گوایاں کانتاکت کو یونائیٹڈ نیشن آئی گوان گڑا و ہمے پروسہ ہم 2005 ما پدا UNPO باسک بوتیں و ایشی پدا مارا بازیں دری پچی کت، پچی مارا زانتکاری بوت کہ دیگران چطور کار کتا، مثلاً اویغوران کہ دا اروپا بوتگ چونکا کار کتگ اش، کردان مثلاً چونکا کار کتگ۔ البتہ گوں کردان مارا چہ پیسرترا کانتاکت بوتگ، پیش ما وتی حزب ہم جوڑ بکنیں، ما گوں آیاں کانتاکت بوتگ ات کہ آیان مثلاً راہ و روش چونکا کار کتگ، چون سکن۔ ما یہ طریقہ در ملکا وتی کار کہ شروع کتن، ہمیں وتی کاراں ہبراں وت رپت ملکا۔ ہمیں ہبراں وت ملکا رپت، ما بلوچستان ما حکومت ودا ظلم زور کنگی مردمان سرا، اشان مرچاں یک تواری بوتگ، یک برمشی دیگیں، یک جا یہ ہبر جکسگن، یہ ہبر تانکا در نمانگن۔ ہمیں لحاظا منی خیال ہنیگان مردم توت بگوشیت کہ بلوچستان استمان گلا شریں شناختی ملک توکا ہستیں۔ وتی خاصیں آ مردمانی کہ آئی مئے نظر و مئے فکر مردمان گوں مئے پارٹی وتا نزدیک زاننت۔ و یہ پروسہ پدا بلوچستان استمان گلا وتا ہم بلوچ ایردستیں راجانی نیاما من ایران دیما برتگ، یک پارٹی یک آنی مقبولیت و قبولی ہستیں۔ و ہمیں دابا یک باری چہ فارسان کہ حکومت ملی انت، حکومت قبول کننت ہم قبول کننت۔ یہ طریقہ بلوچ آ سیاست شیک مارا نیست کہ مارا دفتر بیت مرچی تا زاہدان یا سراوان، بلے یہ گپ ہست انت کہ ہر جاگہ تا یہ ملکان بلوچستان استمان گل واہوک و دوزواہ ہست۔ شما UNPO ہم نام گپت و ما سرپدیں کہ شما UNPO صدر ہم ہستے۔ شما مئے چاروکاں واجہ گوشت کنیں کہ UNPO کار چی انت و آئی کار چی رنگا بلوچستان استمان گل مول و مراداں پیلو بوگا کمک کرت کننت؟ شریں ہبر اش انت کہ UNPO ہمے دیم سالا 30 سالی بیت انت۔ امیدوار انت ما سکیں شریں مزنیں دیوانی ہم بگریں UNPO 30 سالیا۔ UNPO وہدے کہ جوڑ بوتگ ات، چون دانا چہ یہ مردمانی کہ بوتگ انت، آیاں ہم ہمے مئے دابا در ملکا بوتگ انت، پہ وتی ملک واسطہ جہدش کتگ، ترکان الگوران بوتگ انت، ارمنیان بوتگ انت، لہتے چہ یہ بالتیک کشوران بوتگ انت۔ شام گوں یکدیگر ہور بوتگ انت کہ ما شما درو ایردستیں راج ایں۔ یونائیٹڈ نیشن پیسرترا ایدا بوتت کہ گوشتی کہ ہر راج وتی ملت بی، بل مرچاں گیشتر دولتانی و امنیت فکرانی تو ای جنگ سارتیں جنگ حساب بوتگ ات۔ اشان گوں یکدیگر نشتگ اتنت و UNPO اش جوڑ کتگ ات کہ یک دابی یکدیگر مردم مدد بکن، چہ یکدیگر بسکیتن و یکدیگر کاران دیما بارتن۔ پدا ہمچی آرگنائزیشن جوڑ کنگ و دارگ ہم زانے مزنیں چیلنج بوتگ آبادی۔ و رندترا خب یہ وہدی کہ ما پدا رئیسی بوتیں تو UNPO ہم، وہدی کہ من گوشم وہدی UNPO ما باسک بوتیں، بلوچستان استمان گل باسک بوت، ودا در واقع UNPO پہ من بازیں دری پچ کت۔ ایشی انت کہ ہمے پیشتری ہفتگا مثلاً مارا گوں اتحادیہ اروپا دو دانہ کوہستی یک چی ہست ات، ودا مردم خبر کت۔ پیسرترا ہر وہد مردم ودا پروگرام اشتت۔ ما کوشش، اولا کہ مئے حزب ودا ما ممبر بوتیں، دو سے سال رند ما چہ UNPO ہما اولی سالان ما تو برم یونائیٹڈ نیشن آیاں پہ ما امکان جوڑ کو بریں ودا تا یورپین یونین ء، تا امریکا و پدا دو سے مزنیں دیوان ہم خاص ما اشی کہ مثلاً مئے حزب دیما بیت انت، وتی کاراں دیما بارت انت، ہم ہلگ بوت۔ شا تمام گینا اے طریقے UNPO ما انجام داتن تو وتی مثلا کاریں دیما برتن۔ و اے طریقہ ما گوں مزنیں بہری چہ دنیا ء آدگہ راجانی کہ وتی حق خودارادیت، وتی اوبال ء گیشینگ ء کوشش کنگ ء اتاں، سیلف ڈٹرمنیشن ء، و آیاں پجاروک بیتیں، گوں ہمدگرا کار کت و تاگت ہم یہ کارا مردم گوں یکدگرا وریگا پجیگی انجام دیگ انت و یہ چیزی بوتگ کہ مئے واسطہ مزنیں فائدے بوتگی۔ بلے نی ما پدا UNPO ہمیں ڈسکشن ء وہدی کہ ما پدا پریزیڈنٹ بوتگ، ہمیں ڈسکشن ما یارتگ، ما نی باید انت یک کم و باز چہ یہ ہبرا در بکپیں کہ پہ یہ نیشن یا آ نیشن مثلاً کار بکنیں، بلکہ بیائیں یک کم کہ تھیماتیک کار بکنیں، مثلاً سیلف ڈٹرمنیشن ء، ریپرزنٹیشن ء۔ پرچہ کہ سیلف ڈٹرمنیشن یک کانسپٹ انت کہ تا ہگہ دنیا توکا مکانیزم نیست ہنی یونائیٹڈ نیشن ء۔ آ مکانیزم کہ بوتگ انت، آ گیشتر ہما کالونیل زمانگے بوتگ انت، پوسٹ کالونیل توکا چیزی نیست، اگرچہ مثلاً بدتر انت۔ ما پدا ہمیں ہبرا کنوت کہ ما مثلاً وقت کہ اگر ما انگریز زمانگا ہم بلوچا ایکسپیرینس ہست وت انگریزا، بلے چوشیں ایکسپیرینس کہ مارا ہنو ایران گوں ہستیں، یہ ایکسپیرینس باز بدتر بوتا۔ پرچہ انگریز چی نہ بوتا کہ مئے زبان بدل بکن، مئے مذہب بدل بکن تے، یا مئے سرزمین ءِ تمامیگیں چیزاں بدل بکنت۔ بلے ایران کوشش ہمش مئے زبان ءَ بدل بکن و فاشیسمی کہ ایرانی کارمرز کنگیں، پہ ما چہ آ انگریز امپریالیزم ہم بدتر انت مرچی، پرچی کہ شی ہر روچی انت۔ جی۔ شی توکا چہ ما چوکیا لوٹی بدل بکنت، چہ ما چوکیا لوٹی چہ ڈاکٹرینیٹ بکنت تہ یک چیز دگریا۔ و یہ سکیں سلیں فاشیزم شی کہ مثلاً یاد کہ تمامی یکی زبان مثلاً ہما فارسی یاد بگرنت۔ و یہ بحثانی کنی ما دیمش برگیں تو ما مثلاً وت آکسفورڈ دانشگاہ ما وت رفتگم، ہمیں برام کتگن تو دو سے برا گپ جتگ بودا۔ و ہمیں داب لہتے دیگہ دانشگاہ ہستن تے آمریکا و تا آیاں ہبرائیں کہ مردم بتونت یہ پروژہ کم و باز دیما ببارتنت کہ یونایتد نیشن معطل بکنت کہ مروچی دنیا ہم آ چیزے کہ تھرڈ ورلڈ پیسرا گوشتے، بلے نوں فورتھ ورلڈ ہم ہست انت۔ و اشی ہم مہم انت۔ اشی ہم مزنیں بہرے چہ درستیں سوسائٹیان انت۔ چہ آفریقا بی یا جان دیگہ بیت نہ بیت، تو مرزانی کہ آ وہدی رند چہ آ انگریز و یا فرانس کالونی پروشتگ انت، آ حساب جوڑ بوتگ انت۔ اشان آ مردمانی واہگاں پورا کنگا نہ انت۔ پمشا بازیں جنگ و جیڑے ہست انت و مئے مشکل حل نہ بوگ انت انسانانی۔ پہ یہ خاطر باید انت سیلف ڈٹرمنیشن یک مکانیزمی بیت انت، یا مثلاً ریپرزنٹیشن یک مکانیزمی بیت انت، چطور کہ اشی حل بکنت۔ کشورانی کہ مردمانی کہ مثلاً مثل تایوان وتی حکومتش ہست انت، بلے یونایتد نیشنش قبول نہ کنت، اشانی موضوع چونکا حل بیت انت۔ یعنی ہما چیزانی کہ مہم انت، ہمانی سرا مردم کار بکن، چہ اشی کہ دانکا بیت بگوشی کہ بلوچ مسئلہ حل بیت، پرچہ کہ شما شو کوشش کتا بلوچ مسئلہ حل بیت، بلے حل نہ بوتا۔ تانگہ توجیہ نہ بوتا۔ کرد لوٹتا مشکلی حل بی، بلے نہ بوتا۔ فلسطین نہ بوتا۔ اتفاق کپتا چو مثلاً یوگسلاوی پروشت لہتے کشور مستقل بوتا، چو کہ مثلاً روس شوروی پروشت لہتے کشور ہم وتی انڈیپنڈنٹ گپت۔ بل پدا مثلاً چچنا وت نتونت وتیگا بگریتن۔ پدا کاتالان نتونت وتیگا بگریتن۔ کردستان عراق نتونت وتیگا بگریتن۔ اشن یعنی مکانیزم نیست انت۔ اتفاق ہر چیز کپیتے، بل ما اتفاق سرا گپ گوشت نہ کنیں کہ دنیا سیاست چہ کجا نیمگا روگ انت، بلکہ ترا باید مکانیزم اجرایی بیت انت۔ یعنی اشانی سرا ہما نگاہ UNPO شی سرا کار کنگیں، خاص چہ 2 سال پیش کہ ما کوشش کت کہ UNPO کا ریفارم جوڑ بکنیں و امیدوار انت کہ کارا مردم شری سر بتون دیما بارتیں۔ و ہنی اشان پدا کوشش کنگیں مثلاً مردمان در بگیجی تو مردم شری سرا آ انٹلیکچوال گروپی کہ بیت انت انٹرنیشنلی و ہمے دابا آنی کہ بتونن اجرای بکننت۔ و یہ طریقہ ما تونن UNPO گیشتر مردم بہری ببارتیں تا بہری کہ پہ تمامی نیشنل مائنارٹیزان آیانی کہ وتی سیلف ڈٹرمنیشن لوٹن یا وتی حق بہ سیلف فدریشن دابا لوٹن یا ہر دابا لوٹن، آیانی واسطہ کار بکنت۔ نہ تنہا مثلاً بگوشی یک راجا مثلاً شی پول ہستن، کاری تو بکن اروپا بیت میت یا امریکا بیت میت، پای بس کار مکن، بلکہ مکانیزم پہ سیلف ڈٹرمنیشن جوڑ بیت۔ واجہ، باز مہربانی شما وتی میان استمانی کارانی سرا مارا سرپدی دئیگا ئے۔ ہمے درگتا منا یاد انت واجہ، 2013 رائل سوسائٹی آف لندن ءَ شما وتی یک گشتانکے تہا ہمے گپ کرتگ ات کہ ایران بلوچ چاگرد ءَ ملیٹرائز کنگا انت، مسلح کنگا انت۔ و اے درگتا پاکستان و ایران ءِ نیاما کمکاری ہم ہست انت کہ آ مذہبی شدتیں گلاں اودا کمک کنگا انت۔ واجہ، ہمے شدتیں گل بلوچستان ءِ خلا ءَ چہ رنگ ءَ پر کرت کن انت؟ چہ ما شما بلوچ ہمسایگ ما شما را ہست انت، پٹھانان بچاریں۔ پٹھانان ہم یک مزنیں راجی یک زرمبشتی ہست ات۔ خاص آ چیزی کہ انیگاں پشتونستانی گوشنتیں، پشتونخواہی گوشنتیں گوشن، اودا ہم بوتگ ات۔ آئی چونکا ربط پہ یک ملیٹنسی مذہبی یا رسید۔ خب، انٹرنیشنلی ہم بوتگن چیزی۔ اگر بلوچ نیشنلیزم وتا متون شری سرا آرگنائز بکنتیں و آ چیزی کہ پکار انتی وتی کاراں شری سرا انجام بدات، چہ دنیا توکا نیشنلیزم معنی شی نی کہ تو ہمیشہ انڈیپنڈنٹ لوٹے یا تو ملوٹے۔ نیشنلیزم مسئلہ شی انت کہ تو چورے وتی راجا چہ کاری بہترین بکنے مروچی۔ نیشنلیزم معنی ایشی انت کہ ترا وہدے کہ چوکی ہست انت، تو بلکہ چوکا بلوٹے ہاروارڈ دیم بدے یا آکسفورڈ چہ ما اول ہاں، بل نہ بیت انت۔ تو کوشش کنے کہ بلے یک اسکول آئی ببیت انت کہ وتا تیار بکنت پاروچی کہ لوٹیت انت۔ نیشنلیزم معنی ایشی نہ انت کہ ہر کسی بگوشی من نیشنلیزم بس منی ملیٹنسی ہے، ہر چی بالاتر بیت من گیشتر نیشنلیست۔ مشو مشکل یک کمی بوتا۔ مذہبی ملیٹنسی ہم ہمشی مشمی جامعہ توکا یاد کہنیگاں۔ ما شما دیستگ ایشی کہ ایشی خاص اگر کسا ما کہ آ غربی بلوچستان آئیں، ایشی ما دیستگ، ایشی بارہ کتاب ہم نویسگ بوتگ، تنکا یہ بارہ کہ چونکا اے رضا شاہ پہلوی زمانگا ایران وہدی کہ لوٹتی خان و سردارانی قدرت کم بکنت۔ اگرچہ رضا شاہ باز کو وتا ملانی قدرت مخالفی زانتگ ات، چہ ملان لہتے مخالفت، لہتے مخالفتن، بلے چما ودی جہانی بلوچستان دابا و کردستان دابا یہ کوشش کت مذہب بیاری دیما۔ چون دلیلی؟ یکی ہست آ انٹرنل پولیٹیک تی علاقہ‌یانی کہ شی جانشین مثلاً بلوچی کلچری کہ مثلاً خان و سردار و یا حاکم حسابات شی دور کنگ بیت مذہبی۔ دومی مسئلہ شاید کہ آ ودی کمونیزم مطرح ات۔ اشی حساب ہم آیان لوٹت مثلاً یہ مذہبی نیروان ہم اشی منطقہ توکا قدرتمندتر بکنن و یہ انٹرنیشنلی ہم ایکسپٹڈ چیزی ات، آ وہدی چیزی نوکی نہ ات۔ بل بری بری ہست انت، ما بری بری دنیا توکا یک سری کاراں ہستنت کہ مردمش وہدی کاراں انجام دینت، بعد ایدا بگندیت مردم کہ تو چی کنے، یک نوشتہ ہست انت، من انو پہ انگریزی کامل شی سر گوشت نکنم، بلے معنی اشی انت کہ انگریزی نہ انت، چی انت، ایرلندی انت۔ تو وہدی چی چیزی لوٹے سوار ببے۔ آئی گپ ہمش انت کہ یک جنینے یک پلنگی سوار بیتے، چہ یہ نیمگا روگے انت، کندگا بی جنین، پلنگی سوار انت، بلے برگشت پلنگ کندگا بیتیں، پرچہ کہ جنینی وارتا، جنین آئی لاپا انت۔ نی اش انت کہ مذہب شاہ ہم، رضا شاہ ہم استفادہ کت، آخر وتی سری ہم کپت۔ بچہ اسلام مشو مذہب بوتا، سالیان سال مشو مذہب بوتا، گو دیمترا مشو مذہب انت، نو مشما آیا آزادی مذہب و لوٹیت و اسلام بہری چہ مشم زندگی و مردم فرہنگ انت۔ بل اسلام سیاسی و ملیٹنسی یہ یک دگہ بہری انت، یہ یک بہری چہ آ مذہب اصلی اسلامی نہ انت کہ مشم ملک توکا مرچی باز جا قدرتی گپتہ بہ یہ شکل کہ لوٹیت کہ حاکمیت مذہبی جوڑ بکنت۔ ما شما دیستہ شی نتیجہ تا ایران چی بوتگ ات، اگا اوگانستان یک نتیجہ چی بوت کہ ہم وتی جامعہ توکا انٹرنلی مشکل جوڑ کنت و ہم گوں انٹرنیشنل کمیونٹی مشکل جوڑ کنت۔ چون تو باید یک مذہب نام اگر مذہب یک جا نداری نا۔ جی۔ مذہب گپ شے کہ مذہب لوٹی کہ در دنیا تو امیر المومنین انتخاب کنے، تو ولایت فقیہ، چو شیعہ ولایت فقیہ انتخاب کنے، و ادا سنی گا امیر المومنین یا خلیفہ، خلیفہ حساب ہمش انت کہ خلافت اسلامیہ جوڑ بکن، سرزمینان اسلامیہ یک بکنتیں و پدا دگہ ملکاں ہم ہما دابا کہ پیسر بوتا یا پہ یک دابی نہ دابی بگریت۔ اشی پدا دنیا توکا جنگ و جیڑہ اڈ کنتیں۔ و یہ حساب انت کہ ایران و پاکستان حکومت ہم دیستت کہ بلوچ نشنلیزم دیما خاص ایران نیمگا مذہب تونت یک ابزاری بی آ استفادی بکننت۔ یہ حساب آیاں کوشش کتت کہ مذہب گری ءَ تہ بلوچستان ءَ گیشتر گیشتر کناں، مذہب سیاسی ءَ۔ و یا رہبران مذہبی ءَ کہ کارش باید وتی مسیت دارگ بیتیں، وتی مردمانی اخلاق فکر کنگ بیتیں، بیارن تہ سیاست و تہ تجارت ءَ۔ وقتی کہ ملا یا تہ سیاست ءَ، تہ تجارت ءَ، مال اندوزی ءَ، گڑا اشی درو فیلسوفان گوشتہ اشی بہترین چیز بیتیں پہ یک جامعہ واسطہ۔ اشی گڑا کوشش کنت کہ آ چیزے کہ سپرسٹیشن، خرافات گیش بکنت تا وتی جیبا پر بکن، بجاش کہ مردمانی اخلاق و مذہب فکرا بکنت۔ و یہ مشکلے کہ مشمے جامعہ توکا یاتکگ و مروچی ما گندگیں، بلے شی زیاد، ایشی من گوشوں کہ غرب بلوچستان نیمگا ایشی مرچاں نزورتر بیگیں، پرچہ مردم ما متوجہ بوتگ انت کہ آیانی واسطہ بہترین چیز آزادی مذہبی انت، بہترین چیز ہمش انت کہ مرچی وتا گوں مروچیکیں دنیا نزدیک بکننت انت، وتی مذہب بدارنت۔ گپ شری ہمش انت کہ تو وتی فرہنگ، وتی دود ربیدگ، وتی مذہب بدار، بلے وتی مذہب زور مکن پہ دگر سرا۔ وتی کلچر ہم زور مکن پہ دگر سرا۔ یعنی ایشی انت کہ مرچی بلوچ خاص جوان مردمان توکا یہ چیز دیما روگی۔ پیسرا چت کہ تو نتون مثلاً یک نیرو مذہبی، رہبر مذہبی یا تو بیائے آئی مثلاً یک ایرادی یا انتقادی بگرے۔ مروچی ایشی مردمان توکا راحت‌تر بوتا و یک کم کہ عادت یاگ انت۔ و یہ کارانی انت کہ ہم بہرحال ہما دکتر گوشت ما بودم ہم یہ بار کتا کہ بلوچ مردم چہ پیسرا، ما گوشتہ کہ سیکولار کانسپٹ مرچیگیں نا، بلوچ سیکولار بوتگن۔ بلے وتی پلورالیزمی بلوچ جامعہ بوتا کہ بلوچ واسطہ شیعہ و سنی و زگری و اگرچہ دنیا توکا یہ چیز درو بوتگ انت، ہر مذہبان توکا جنگ بوتا، طائفین توکا جنگ بوتا، علاقین توکا بوتا، بلے بلوچ جامعہ توکا یہ رواداری یک دیگر قبول کنگ چہ قدیم بوتا۔ و یہ ماشا بلوچ وتی کلچر و فرہنگ ہم ہستیں۔ و یک نہ تنہا بلوچی دیگہ، آ کہ ما مثلاً ودا مثال جتے ات، یک انگریزی گوشتا کہ بلوچ نہ و خدایا باز به صلاح وتا فناتیکی نزدیک ات نہ و شیطانا۔ بلکہ مثلاً وتی دود ربیدگ ءَ گیشتر اہمیت داتیں۔ حتی آخری سرداری کہ بلوچستان غربی نیمگا بوتگ، مکران ءَ مثلاً سردار سید خان، آئی مثلاً دربار ءَ مثلاً یک شاعری شعری نوشتہ کہ آئی دربار ءَ تمامی برابر بوتگ انت۔ آ نیمگا انچو زگری نہ بوتگ، مثلاً ہندو و مسلمان و ہر دابیں مردم آئی گورا برابر بوتگ انت۔ ایش انت کہ اے فرہنگ بلوچ ءَ ایشی ما شما باید انت، اگرچہ مثلاً یک سری ایراد تو کہ ہست، ایشی بل مدرنایز باید بکنے و ایشی ہست۔ اگرچہ ایران، پاکستان حکومت من خلاف بازی کوشش کتہ و من ایشی دلجم انت۔ اگر بلوچستان، خاص شرقی بلوچستان ءَ، اگر بلوچ نشنالیزم شری سر دیما مروتیں، اگر بلوچ نشنالیزم شری سرا وتی دست پاداں کلکے شر مکنتن و وتی راہ رواج شر مکنتن، فناتیزم اسلامی ودا کوشش کنگ بی دیما بروتیں۔ پرچی کہ یہ چیزی کہ نہیں منی گوشوں، کارنگی اندومنٹ فار پیس ہم گوشتگ ات کہ مثلاً بلوچستان ایجوکیشن سیستم واسطہ پاکستان حکومت اگہ 1 کرون ایر کنتیں، آ ارشاد اسلامی 10 کرون انت، 10 دلار انت۔ اگہ 1 دلار داتن، 10 دلار، 1 روپیہ دا، 10 روپیہ داتن۔ پرچیا؟ پرچی کہ خاصی فرہنگ یا لوٹی ودا جوڑ بکنتیں۔ او ایشی اثر ہلیت انت۔ پہ ای خاطر سک مہم انت کہ بلوچ، آ بہرے کہ وتا بلوچ ناسیونالیزم دموکراتیک و لیبرال زاننت انت، و آنی کہ ہما بلوچ رواداری حسابا و آزادی مذہبی ایگا کار کننت انت۔ ہنیگا خب حزب سیاسیانی گپ ودا ہم چو ممکن ہے آدم مبیت انت، بل آ بہر یک انٹلیکچولی کار کنگ ات، ہمیں کار یک شمائی کنگ ات، ہمیں کارا ما شما گیشتر بکنیں، وتی مردمان بلوچی فرہنگ و تاریخ سرپد بکنیں و مرچیگیں دنیا حساب ہم سرپدش بکنیں کہ مرچیگیں دنیا، اگر تو لوٹے مرچیگیں دنیا سوبین بے تو چہ کار بکنے؟ تو کجام مثلا اسکول آف تھاٹ مثلا گیشتر وت نزدیک بکنے؟ یہ طریقہ، یہ کارانی کہ ما شما باید انجامش بدیں، وگرنہ ما شما پاکستان، ایران ہم میاری کت نکنیں، پرچہ آ وتی کارن نہ۔ ما شما باید وتا میاری بکنیں، وتا شر بکنیں، وتی کاران دیما بریں۔ و یہ سکی مزنیں چیلنج پہ ما شما کہ ہنیگاں بیائیں بلوچ رنسانس بکنیں پہ بلوچی وتیگا، بلے یونائیٹڈ نیشن ءِ حقوق بشر حسابا جہانی گواہی ہمدپ انت بدارنے، جہانی گواہی ہمدپ نے، ہمدپش بکنیں۔ پرچہ کہ ما شما لوٹیں دولت یک نیشن اسٹیٹ جوڑ بکنیں۔ حالا نیشن اسٹیٹ تو فدرال لوٹی یا نیشن اسٹیٹ تو انڈیپنڈنٹ لوٹی، فرق نہ کنت۔ ایشی باید مروچگیں حسابا بیت۔ چہ نہ تو خلافت حسابا یا اکادمی اریستوکراتیک مثلا پرنسلی اسٹیٹانی حسابا اڈی بکنے، ملوک الطوائفی اڈی بکنے، بلکہ باید مروچگیں حسابا تو باید اڈی بکنے۔ مروچگیں حسابا اڈ کنگی باید ما شما مروچگیں دابا فکر بکنیں۔ و یہ فکر یک ما شما وتی جامعہ توکا بیارید و یہ کاری کہ ما بلوچستان استمان گل توکا تو زانے بہترین چیز کہ تو چہ وتی عملا کارا پیش بدارے، نہ چہ وتی حبرا تانکا۔ واجہ، چوشکہ شما گوشگائے ہر دوئیں شدتیں ریاستاں ایران و پاکستان ءَ بلوچ نیشنلزم ءِ دارگ ءِ ہاترا کدی شدتیں گل کمک کتگاں و کدی سوشلزم و کمیونزم ہم کہ استیں بلوچ چاگرد تہا آرگ ءَ کمک کرتہ و کہ سوشلزم ءِ کدی بلوچ سیاست ءِ بہر ہم بوتہ، بلے مرچی ہمے دوئیں نظریہ چہ رنگ ءَ بلوچ ءِ مروچیگیں نیشنلزم ءِ جہد ءَ اثرمند بوت کن انت؟ تو بچار، یہ تو نہ ضرری ہم بانت انت۔ اگر ما شما شری سرا کار بکنیں، ہر چیزے وتی جاہ ہست انت۔ مذہب کہ بلوچستان ءَ کہ یک بہرے چہ مئے فرہنگ انت۔ ما شما آیا ہر دابے بگندیں، چہ زگری بی شر، چہ اسلام بی شر، تا ہندو بی شر۔ حالا یہ حساب نہیں کہ یکی مثلاً 100یں، یکی 10یں، یکی دو نفریں۔ حساب شے کہ یک سوسائٹی واسطہ یہ کانسپٹ با دیما ببریں ما شما کہ آ کانسٹیٹیوشن، آ چیزے کہ جامعہ چیزے انت، ہما بلوچی بہ بیت انت، ہما چیزے کہ مرچی یونائیٹڈ نیشن ہم ہست انت کہ پہ درستگی مردمان بیت، 100%، 100% مردمان بیت، پورا مردمان حسابا بیت۔ نہ کہ مثلاً بگوشے 80 مردم شے لوٹانت، آ دگہ 20 مردم حساب مہ بنت۔ حکومت چیز دیگری، وتا چیزے بگوشے کہ مثلاً آئی کہ تئی اسٹیٹ یا مثلاً تئی چی بگوشے، مثلاً گورنمنٹ یا ایشی یک چیز دیگری۔ تو باید تمامی مردمان فکر بکنه۔ ضرورت ایشی نیست کہ مذہب حتماً مشمے ضرر بیت، نہ۔ اب مذہب تو مشمے اگر فائدہ بیت، بل ضرری ہم بیت مکنه۔ یہ بسی پہ ما شما بلوچ جرندہ ہستیں۔ ما شما چونکا یہ مسئلہ دیما برے، چونکا تونین۔ پرچہ کہ مذہب و ہر کسی وتی نیمگا بارت۔ مطلب نیشنلیزم ہم بازین وتی نیمگا بارت۔ چو ہم نہیں کہ نیشنلیزم ہر جا شر ہے، بلکہ باز جاگہ خراب ہم بیت۔ یہ نیشنلیزم یک مثلاً اگر فناتیک بیت، نیشنلیزم بنیادگرا بیت، ہر دابیں دیمروی مخالف ببیت، بلوچ رسم رواج حساب جنین سرا ظلم بکنت۔ ما شما ہمشی بات ہم گندگیں، مثلاً چی بلوچ رسمی دابیں جنین بارے، نہ در حال کہ بلوچی رسمی نہیں، شی مردینانی رسمے، بلوچ رسم ربطی نیست۔ یعنی ہر چیز تونے خلاف استفادہ بکنے، بل ما شما تونے شی بہتر ہم بکنے۔ بل ما شما باید بزانیں کہ اکثری اسٹیٹ ہستن تو ادا، آ اسٹیٹانی حساب ہمشی انت کہ آ یک چیزی لوٹا استفادہ بکنن، بگوشن بلوچ سرزمین مثلاً اسلامی سرزمین وتیگ بکنن۔ ایشی ما شما مخالفت کنیں نا۔ بلوچستان سرزمین بلوچی سرزمین ہے، ملک بلوچی ہے، ادا ملک باید بلوچی۔ اگہ اسلامی سرزمین انت یا بر واجہ بیزنجو منی خیال ءَ ہما، آئی بلوچستان استمان گلے باسکی بوتگ ات، ممبر آف پارلیمنٹ بوتگ ات، کلات حکومت ہمے بری کتگ ات۔ پاکستان شیک ما صرف شیک مسلمان ہیں، یہ دلیل نبی کہ ما بیائیں پاکستان بہری ببیں۔ یعنی اشیا ما شما دور بکنیں، ما شما باید بگوشیں نا، ادا یہ ملک بلوچی ملک ہے۔ ادا ما بلوچیاں یک جایی بایدیں بلوچی زبان اول بیتیں، یک جایی بلوچی دود ربیدگ اول بیتیں۔ باید کہ ما گوشو بلوچی زبان، این مطلب تنکا بلوچی زبان یک منی یعنی برام شک نہیں۔ ما دائما این مثال جنوں، واجہ نصیر خان نوری وہدی گوشنت کہ ابدالی جست کو کہ تئی بلوچستان مرز کجانت؟ گوشنت کہ جوابی کہ داتی شین کہ کلات تا ہر جا مردم بلوچی ہبر کنن، آئی الما منظور شی نیت تنکا منی بلوچی ہبر نیت، آ بلکن براہوئی، سرائیکی، جدگالی، بلوچی، حتی فارسی، یہ زبانانی ہم ہبر، یہ ہما مردمانی کہ وتی زبان بلوچی زبان زانت۔ یعنی فارسی ہم بہ وتی زبان بہری بلوچ فرہنگ بزانت۔ چون آئی دربار فارس ہم بوتگ انت، بلوچانی فارسی ہبرش کتا۔ یعنی مطلب شنت کہ ما شما، آدا منی منظور پدا ایشی ہم فاشیزم بیت، ما بگوشم بلوچی زبان تنکا بلوچی ہیں۔ ادا انت کہ یہ حساب ما شما وتی کاران دیما ببریں۔ منی خیال ہم دنیا ما شما رو پسند کنتیں، ہم شما وتی کا رواداری جوڑ بیتیں، یک اتحاد جوڑ بیتیں۔ تا زمانی کہ ما شما وتا بدل مکنیں، دنیا نظر وتی بارے بدل کت نکنیں۔ و ایشی یک چیزی انت کہ ما شما ہمیگاں منی خیال باید کوششی بکنیں و ہمیں کاری کہ شما کنگ ات، یہ ہم درا اثر الیت انت و ہم ملک توکا منی خیال۔ امیدوار شما شما درو وریگا یک شر میڈیایی بکنیں، کاری کہ شما بنگیج کتا۔ واجہ ہمے دیوان ءِ تہا شما ڈرگ ءِ سرا، نشہ ءِ سرا ہم گپ کرتگ ات کہ 60 ءِ دہک ءَ بلوچ چاگرد ءَ نزانتگ ات کہ نشہ چی یے۔ پدا افغانستان ءَ چہ نشہ کیتیں و افغانستان ءَ چہ وہدے کہ نشہ آہگ کم بیتیں، گڑا ایران وت کہ استیں نشہ جوڑ کنگ شروع کنتیں، ہمے ڈرگز جوڑ کنگ شروع کنت کہ آیانا بلوچ چاگرد ءَ چہ ابید ویسٹرن ملکانی نیمگا ہم کہ استیں ایکسپورٹ کنتیں۔ شمئے کرا واجہ چے حال استیں کہ اے چے رنگیں نشہ انت و ہمے نشہ بلوچ چاگرد ءِ واسطہ چے رنگا تاوان بر بوگا انت؟ اے مستریں تاوان یک مردم گوشت کنت کہ مشو بلوچ فامیلی یا ہر کسی توکا ہمچو چیزی ات کہ بغیر چائی کشگ و بندگ و جنگ بوتگ انت، یہ مزنیں نزوری بوتگ۔ ہما دفعہ من ودا گوشتگ ات تا نویسندہ من یاد نہیں، بلکہ کتابی منی گورا است انت، من ودا ریفرنس ہم داتگ ات۔ وت یک ایرانی ہما رضا شاہ زمانگ ءَ کیت بلوچستان ءَ تریت انت، آ وت گوشیت کہ ایران ءَ آدگہ جہان حساب ءَ بلوچستان توکا تریاک و نشہ کم انت۔ آئی حساب ہمے بیت انت کہ بیت اے ملکانی آموزش پرورش جوڑ بکن بلوچستان ءَ گوں کرمان ءَ گا۔ آ وہدی پسے کہ بلوچستان و کرمان ایران حساب ءَ یکیں پروونشل ایالت بنت، آیانی یک سری ایڈمنسٹریٹیو۔ بلے رند شاہ زمانگ ءَ ہما دابا کہ مذہب اش لوٹیت سیاسی بکننت، دیمی برنت، نشہ اش ہم بلوچستان جامعہ توکا شری سرا یار۔ و قاچاق حسابا پاکستانی وت شاہ لہتے وتی مردمان، لہتے حتی گوشن شاہ فامیلی مردمان یہ چیزا ور بوتگنت گوں۔ یہ حسابا نشہ اش یارت بلوچستان و بلوچستان افغانستان نیمگا تریاک کشان بیارنتن و یہ دیگہ جاگان رواجی بدیانتن۔ تا وہدی کہ محمد رضا شاہ حکومت کہ رفت، انقلاب بوت، یہ وہدی بجای نہ کہ تریاک بلوچستان توکا باز جا عام بوتگ ات، ہیروین ہم بلوچستان جامعہ توکا آتکگ ات۔ من یاد بیت وہدی کہ ما مثلاً ہوردتے، مثلاً ہما ملکی کہ ما ودا ودی زندگی کنگان و مردمانی مہلوکاں سال بوگا 3000 تا، 4000 تا، کل الما جنین مردین درستان وریگا گوشالا خانوادہ ہم ممکنہ مثلاً 300 تا، 400 تا، ہرچی اتن۔ ودا مثلاً تا دو سه مردم ہستت بلکہ نشئی اتن۔ بلے رندا کہ ما اشکت، رندا کہ ما مجبور چہ ملک در بکپیں۔ رندا مردم اشکت کہ ملک توکا شی دیگہ عادی بوتا دیگہ، جوان ہر کسی پہ وتی دلگوشی ہم تریاک کشانت یا ہیروین کشانت۔ کہ شی پدا گیش بوت۔ رندا پدا شیشگ اش یارت و شان اش یارتن۔ و شی ما گندگیں ایران حکومت یا حکومتی ہمچین من مروچ بروں بلوچستان تو یک بلوچستان مثلاً بلوچستان پیپلز پارٹی یک بیانیہ یے، یک نوٹیسے تو وتی دستا بکن، برو بگرد۔ یا تو وتی، ترا کشانت، ترا درگیجن کشانت۔ تریاکی مردم، بلوچستان تریاکی مردم باز، حکومت نام گرگیں، ما کشتگن تریاک ناما۔ یا گرگیں، بندگیں۔ یعنی حکومت یک سیاستی جوڑ کتگ کہ مردم ہلی تریاک بکشن۔ وتی ایران ریولوشنری گارد، اما سپاہ پاسداران خاص، آیاں تریاک بہا کنوک ہم تا بلوچستان مزن ہم تا جان دیگہ۔ بلوچ ہم پمے ناما کشنت، بلوچ ہمے ناما ہم بدبخت و بزگ و نشئی ہم کننت۔ و یہ سیاستی کہ ایران دیما برتہ، و یہ سیاستی کہ ایران ہم شاہ زمانگا دیما برتہ، و خاص ہمیں خمینی زمانگا۔ تو برے بلوچستان اشکنے گوشے کہ مثلاً تو دیوانی نشتگے سوری ہیں، مردمان درو تریاک کشنت۔ تو حیران مانے، تو کائے سوریا، تو پہ ناچ و صحبت و شعر و شاعری کائے۔ تریاک و انچیں چیزی تو باید بنندے بکشے، ایگی سبا تا بیگایا۔ یہ حیرانی حبری، تو سور اچ تورکا وتیگا مردمان نشہ بکنے۔ تو وتی سورا کہ ہستیں، مردمان پہ وجد بیار کہ مردم بیاینت گوں ڈولی و گوں سورنای ناچ بکنن، یا بلوچی شعر و شاعری و موسیقی ببیت، ساز آوازی ببیت۔ بل مردم مرچی نشتگن تریاک کشن و ہمے دیوانا ہم وت ہما ریولوشنری گارد ہم کان نندن مردمان مہمان ہم وتش ہم تریاک کشن۔ و ایران ہما پدا رند روت یہ دیگر روچینا گوشی ما فلان بلوچ اعدامش کرده، پرچی اشی تریاک بہا کته۔ چرا تریاک تو دوشی کشت، پدا مردم مروچی اعدام کنه۔ جی۔ چی کہ یعنی یک رواجی داتگے، یک فرہنگی کتگے، یک دود ربیدگی کتگے بلوچستان واسطہ تریاک کشگ۔ ادان انت کہ ما بلوچ باید سار بکنن، یعنی کہ جوانان بلوچ نوکیں نسل خاص کہ دیگہ تریاک و ایدابیں چیزان نیمگا مروانت۔ ایشی یک مثال ادا سوئد ہم ہستیں، انگریزی زبان ہم ہستیں، بازین اروپایی زبان ہم ہستیں۔ گوشی کہ اگہ ترا دشمنی ہے، ہمینچو سادی بدے کہ وتا بدرنجیت۔ ایشی ما توجہ بکنیں، ما ایشی دلگوش بکنیں کہ ایران حکومت مارا ہمینچو ساز دیگیں، ہمینچو ساز دیگیں، یا ہمینچو امکان دیگیں وتا بکشیں۔ فارسی زبان پہ مئے زبان کشگا چے کنگیں؟ تریاک مارا لوٹیت انت مئے زندگی خراب کن یا دگہ ہیروین یا شیشگا، و پدا ہمیں نام ہم مارا کشیت انت۔ واجہ ما پدا کائیں شمئے میان استمانی کارانی سرا۔ پہ ملکا نندوکیں مردمانی ہاترا شما چے گوشت کنے کہ شمئے ہمے میان استمانی کار چینچو آہانی زندگی ء مٹ کنگ و وشحال کنگا ہژدری انت؟ تو سر، گپ ہمش انت کہ ما وہدے کہ دا ہر کاری کنیں کہ مثلاً بلوچ زندانی بنتیں، چانی کہ مذہبی زندانی پہ وتی آزادی مذہبی یا وتی فکر لحاظ زندان انت، یعنی کہ وبلاگ اڈش کتگ زندان آیانت یا کہ چیزے نوشتگش، یا کہ بلوچ اشیں کہ بلوچ سرزمین آئی ایران لوٹیتیں تا آ مثلاً ڈیموگرافک چینج بیاریتیں، مردمان بدل بکنتیں، یا بلوچستان سرزمین ہنی لوٹی بداتیں، چین بہائی بکنتیں۔ ما یہ درستگینا دنیا توکا سرپدی یارگیں و اشانی پدا حال ہم ما ای طریق نوشتہ، ای طریق ویڈیو یا گپاں، یہ پدا ملک توکا روانت۔ مرچی یک دیگہ مثالے ما بجنوں کہ شما خوب جوان، شما ممکنه، بلے مئے زمانگ وہدے کہ ما اسٹوڈنٹ اتیں، چوش ات کہ ایران توکا مارا یک سری چی ہست اتنت کہ وت چی استانسیل اتنت، مردم یک چیزی کپی بکتیں، برفتیں بداتیں یه جایی۔ تایپ رایتر و پرنتر و چین چیز میز مردم بوتیں زندانی کت کنگ بوتے، پر چیزی کنگشن مشکل ات۔ ہنیگاں چون نہ انت۔ ہنیگاں دنیا توکا مردمان درستاں وتی آئی فون و اما اسمارت فون یا بہرحال سامسونگ یا ہوائی یا ہر چی ہست، من الف پہ کسی تبلیغ کنم، بلے اسمارت فون حساب تو بگوشے یہ درستانی دستا ہستیں۔ مرچی ویڈیو وتی گوریں، تلویزیونش وتی گوریں، تایپ رایترش وتی گوریں، وتش تونن پہ ٹی وی اڈ بکننتیں۔ انو ہر آ کاری کنگا مای کنگیں، تو شی مارا باز کمک کت۔ مئے حزب پدا انچو ٹیم ہم اڈ بوت کہ ویب سایت ہستت، وبلاگ ہستت، ما یہ چیز اڈ کتن و درستگیں جاگاں شان رپتن۔ یہ مئے حال و یہ کاران چہ ملکاں پہ ما رسانتن و مئے کار و حالا ہم پہ آیانی دست رسانتن۔ واجہ ما گندے شما فیڈریشن ء ہم گپا کنے و اے درگتا ایران ء ایندگہ ایرجیگیں راجانی گوما چوشکہ کرداں، لوراں شما یک اتحادے ٹاہینتا، اے اتحاد ء بلوچ ء جہدا را چے فائدگ داتا؟ بچار، ایران یک حکومت، ایران ء وتی ایران ء وزیر آموزش پرورش گپ ہمشی ات کہ ما ایران ء چے بگوشیں، 70%، 70% مردم ایران ء غیر فارس انت۔ وہدے کہ اسکول شروع کننت، فارسی زبانش نہیں۔ یہ مزنیں بہرے چہ یک ملک حساب بیت۔ و پدا ایران ءِ توکا کرداں ہستنت، ترکاں ہستنت، ترکمناں ہستنت، عرباں ہستنت، لڑاں ہستنت، ما بلوچاں ہستنت۔ دگہ لنگوسٹک مائنارٹیز ہم ہستنت، چونکہ مازندرانی یا گیلانی، اشاں ہم ہستنت۔ بلے ما با ہم دگہ یک مثلاً کانگریس آف نیشنلز فدرال ایران جوڑ کتگ۔ ایشی گپ ہمشی انت کہ ایران باید تبدیل بیت یک ملتے کہ وتی تمامی مردمان حقوقا یکجا حساب بکنت، تا آیانی آ سٹیزن به اصطلاح حق حقوق قبول بکنت و ایران حکومت، چی بگوشے، زبان سرا بے طرف بیتیں، فدریشنی بیتیں، دود ربیدگ سرا بے طرف بیتیں۔ ما گوشی یہ زبان چہ آدگرا بہتریں، یہ مذہب چہ آ مذہب بہتریں، مذہب لحاظ سیکولار بیتیں، ما گوشی یہ مذہب پروموٹ بکن، آدگہ مذہب ایر بجنتیں۔ یعنی یہ حساب ما یہ کارا وتی دیما برگیں۔ و ایشی یعنی باز شر دیما رپتگ، پرچی شیعہ ہم، پرچی دنیا پیسرا فکر کتگ کہ ایران فارس ہے بس۔ بلے دنیا ہم سرپد بوئیں ایران پاک فارس ہے۔ ایران وت پیسرا فکر کتگ کہ ما درو گلیں، ما بگوشیں ما فارس ہیں۔ یعنی دلگوش زانگ انت کہ نہ، ایران دگہ ملت ہم ہستن، ایران باید یک کشور فدریشنی ببیتیں۔ و ایشی یک چیزے کہ مرچی شری سرا ایران توکا دیما روگ۔ جی واجہ، پدا ما انچوش کہ گندگا ایں بلوچ ءِ لہتیں راجی جیڑہ گوں بلوچ ءِ تیاب ءَ بندوکاں۔ یک نیمگے ءَ چابہار ایں کہ مزن مزنیں طاقت آئی ءِ جوڑ کنگ ءَ گون انت و دومی نیمگ ءَ گوادر ءِ پورٹ ایں کہ چائنا اودا گوں وتی سی پیک پروجیکٹاں اتکا و سر انت۔ شمئے واجہ سیاسی بیانیہ اے جیڑہ ءِ سرا چی انت؟ بلوچ ءِ سرزمین ءَ ہرچی بیت انت، باید انت بلوچ ءَ اودا یک اسٹیک ہولڈرے بہ بیت انت، یک بہرے چہ آئی ءَ بہ بیت انت۔ ما زانیں کہ بلوچستان، ببخش، من یہ ہبر ءَ کنوں، ما معمولاً گوشوں بلوچستان ءَ، نزانوں شما مہرک نام اشکتہ یا نہ، عزت و مہرک پنجگوری ءِ داستان۔ آئی داستان ہمے بیتیں، مہرک گوشاں سکیں شررنگیں جنینے بیتیں، ہر کسی لوٹیت۔ آخرا شانس کپیت انت کہ عزت ءِ نامزد بیت انت، بل پیش چہ سورا مریت۔ امیدواریں بلوچستان ما مریت۔ بلوچستان یک ہمچین چیزے، ہمچین شوقیں چیزے۔ ہر کسا دوست بیت انت۔ بگر ما بلوچاں وت طاقت ارزش نزانتگ۔ بلے من شہ دلجم بلوچستان نمریت انت، بلوچستان مرز سرزمین وتی حاکم بنت انت۔ ایشی ما شما بزانیں کہ چین اتکہ بچار، ای شاہ زمانگا ہم امریکا و انگلیس و استرالیا یہ درو یاتکن بلوچستان۔ بلے ایران ءَ نتوت وتی حکومت ءَ بداریت و پدا پشت کپتن۔ و ہنو چین ہم یاتکہ، چین مشکل شے کہ ہند ہم رفت، ہند نتونت کاری بکن، پرچہ کہ ایران یک انچیں حکومتی ات کہ امریکا نیلگنی کاری بکن۔ ودا ہم سوبین نبوت ہند۔ مرچی ایران وتی آ ترک زاہدان و چابہار ریلا جوڑ بکننت، رندا اوگانستان ءَ گوں دیمی ببرنت، آئی ہندی دور کت کہ چین ءَ بیاریت۔ بلے چین ہم نتون یہ کار کن۔ ایران پیسر ہم چین یارتا ودا۔ چین ءَ دگہ پروژہ ہم آیاں برتگ، نفت ءِ گا، گاز ءِ گا، نتونتگ ہچ کاری بکننت۔ ہنی ہم و شرایطی کہ ایران ہستیں، ایران نتونت انیگاں یہ کارا بکنت۔ مئے کوشش ہمش انت کہ یہ حکومت بروت۔ یہ حکومت کہ بروت، یہ درو تہرانی کہ ہستن، یہ درستیں تہرانی کہ ایران ہستن، یہ درو خراب بنتیں۔ وہدے کہ شان خراب بنتیں، پدا مارا گڑا ودی بلوچ پدا نفسے کشیتیں، بچاری چی بیتیں۔ منی خیال ءَ شان، اگرچہ یکم کہ ضررش ہستے، اگر ما چرچیل ءَ گوشتہ، it's not good to waste a crisis. یہ کرائسس یہ بوگی ایران توکا۔ ما نی کوشش بکنیں چہ کرائسس پہ وتی بلوچی ءَ کارمرز بکنیں۔ چین وہدے کہ ودا یاگن ما بلوچستان مسئلہ بیاریں، انٹرنیشنلی گیشتر دیما ببریں۔ کہ چین وہدے کہ بیت انت ودا، پرچہ کہ یہ تمامی ہدف ایران وتی انٹرنل مسائل ہستن کہ آیانی داگہ دگہ بحثی بیتن، پتر توضیح دوں پرچہ ایران چین مسئلہ نام گرگن، پرچہ کہ ایران حکومت سک سفیسٹیکیٹڈ، سک پیچیدہ عمل کنتیں، چطور کا لوٹیت کارا بکنتیں، بل اشی ہم سوبین نبیتیں۔ بل مسئلہ ہمشی کہ ایران وتی سروائیول رژیم ہے، نہ سروائیول ایران ہے۔ و گوں یہ کارا ہنیگان کہ ایران کنگی انت، ایران گوشے سوبین نبیتیں، من خیال اشی انچین گپ انت، پرچہ کہ وہدے کہ امریکا مخالف انت، تو اینچو ڈالر ہم ایران برت نہ کنے، 400 بلین ڈالر، اے انچین گپ انت۔ و ما شما دیستگاں پاکستان نیمگا ہم اگرچہ گوادر پروجیکٹ پاکستان ءَ چین دیم برگن، بلے آ دبا کان دلکش سوبین نبوگن، شی قرار بوتے پیسرتران بیتن، بل نبیتن۔ پرچہ کہ آ انفراسٹرکچر، آ کلچر و آ مقبولیت نہ حکومت ایران ءَ ہم بلوچستان توکا نیست انت کہ بتونت کار انجام بدات۔ و وتی ایران توکی ہم نیست انت۔ نی گپ ہمش انت ما بلوچ یہ گپ کارمرز بکنیں، بلوچستان مسئلہ گیشتر انٹرنیشنلی پروموٹ بکنیں، دیمی ببریں، پیشی بداریں و یہ گپ بجنیں، ہما گپی کہ ما پیسرا کت، تا وہدے کہ بلوچ یکے چہ اسٹیک ہولڈراں مبیتیں، ادا ہچ چیزے دیما نہ رو۔ واجہ، گندگا ایران و پاکستان ہر دوئیں یک حسابا بے پرک و درکا بلوچا لگتمال کنگا انت۔ شمئے نزا چوشیں لہتیں پوائنٹس ہستاں کہ رودراتکی بلوچستان ءِ بلوچانی گوما شما یکجا کار کرت بکنے؟ و اگاں چوشیں لہتیں پوائنٹ ہستاں، گڑا اے درگتا چہ شمئے نیمگا چے گامگیج زورگ بوتگ؟ اے درگت ءَ ما باز برا رفتگیں، ما وت وریگا رفتگیں تہ یورپین پارلمان ءَ، ما گوں یک دگرا وریگا ما یورپین پروژن سرا USA رفتگیں۔ و اشی کہ یک بہرے، زانے محمد ابکو گوشت، ما بلوچاں بایدیں بزانیں کدی جنگ بکنیں، کجام جنگ ءَ کجا بکنیں، کجام جیڑہ ءَ کجا دیما ببریں۔ مارا یک بہرانی ہست ما گوں یک دگرا وریگا کار کت کنیں، یک بہرانی ہست ما پدا سپریٹی کار کنیں، پرچے کہ یک سری انٹرنیشنل کمیونٹی ہم ہستیں۔ مثلاً انڈیا ءِ دیم پہ ایران ءَ دگہ دابے چاریتیں، پاکستان نیمگا دگہ چاریتیں۔ ویسٹ، گلف عرب کنٹری ہم ایران ءَ دگہ دابے چارنت، پاکستان ءَ دگہ دابے چارنت۔ مئے دشمن سوفسٹیکیٹ، ما ہم باید آئی سوفسٹیکیشن یاد بگیریں، وت ہم ہما حسابا دیما ببریں۔ بلے چیزانی ہستن و با ہم دگہ شری سر تونیں کار بکنیں۔ پرچہ بلوچستان ہم آدم گوشت پدا یک واحد جیوپولیٹیکل ریجن انت۔ اگہ چابہار شر انت، گوادر ہم شر انت۔ اگہ گوادر شر انت، چابہار ہم شر انت۔ اے پدا پوائنٹ انت کہ مارا ہست انت۔ اے مسئلہ ایکستریمیزم اسلامی ہست انت، چی مشم جامعہ توکا ہست انت، چی مشم انٹرنیشنلی ہم اے گپا ببرے دیما ببرے۔ یہ کہ ہنیگاں مثلاً پاوران مثل چین ودا دوستیش ہست انت، اشی ہم یک چیزی مشورہ نزدیک انت، مردم تو دیمی بارت۔ اشا ہچ ایرادی نیست انت۔ ما پہ زانت، پہ زانگ و درستی، پہ شری سرا بلوچستان مسئلہ ءَ انٹرنیشنلی مطرح کنیں و دنیا ایکسپیکٹیشن ہمشی۔ ما وت ہم بری بری رفتگ انت، ما کہ بلوچستان مسئلہ ما چہ ہر جا کہ رفتگ انت شی، خب، بلوچستان جیوپولیٹیک تو بشتر و ہیومن رائٹ وائلیشن کہ بلوچستان شرقی نیمگا بنت انت، شان ما کامل ہر جا رفتگ گوشتگ انت، رپورٹ ہم برتگ پیش داشتگ انت۔ پرچہ کہ ایشی یک گپے نہ انت کہ مثلاً تو بیا یک، پدا واجہ بیزنجو ءِ گپ جنو، البتہ من اشکتگ، من نزانوں تا چہ اندازہ، بلے گوشن کہ وہدے کہ واجہ بیزنجو یتکگ ات، ایران شاہ وتی ہما بلوچاں وتی ہما خود مختاری ہست ات، پاکستان ءَ بیزنجو واجہ عطا اللہ حکومت زمانگا واجہ بیزنجو گورنر بیتیں، ایران بادشاہ گوار کہیتیں بلوچاں ڈیمونسٹریشن کنن، آئی خلاف گوشن۔ پدا بیزنجو وہدے کہ شاہ اش دعوت کنن، روان ایران ءَ، وہدے شاہ ہبر کن، شما پرچی کار کتہ، یا تلفنی گونش ہبر کنن، یا یکی چہ ایران مردماں گوشیت کہ شما پرچی، بیزنجو جواب ہمے بیتنت کہ تو یک، ما یک بدنی انت بلوچستان۔ تو یک نیمگی سوچے، و آدگہ نیمگا فکر کن درد مکنت۔ اش انت کہ نوعی ہبری انت۔ بلے خب، پدا ہم ما شما سیاسی مردم باید ببین۔ اش انت کہ ما شما باید چہ بزانیں کہ محمد ءَ گوشت، ما شما بلوچ باید بزانیں کجا کجام جنگا بکنیں، کجا کجام جیڑہ بکنیں۔ بلوچ نیشنلیزم پروموٹ کن، نیشنلیزم معنی ایشی نیست کہ تو مستریں چیزا بلوٹے، بلکہ ہما چیزی کہ تی دستا کیت۔ چو کہ بیسمارک آلمانی متحد کت، آئی ہبر شی نیت کہ ما حتما یہ کار ببی یا مہ بیتیں۔ گوشت ایشی یک سیاست ہنر ممکنات انت۔ ہما چیزی کہ سیاست، politics is art of possibility۔ نی ما شما باید بچاریں چی چیزی مشمے واسطہ ہنیگا امکانی انت کہ بلوچ کم و باز دیمترا بروت۔ واجہ، مئے گڈی جست ہمیش انت کہ بلوچ ءِ جہد تریا رودراتکی بلوچستان بہ بی یا روبرکتی بلوچستان ءَ، آئی ءِ سوبمندی انٹرنیشنل کمیونٹی ءِ واستہ چہ رنگ ءَ پائدہ مند بوت کت کنت؟ ایشی زمانے بوت کت کنت، زاناں انٹرنیشنل کمیونٹی ہم پدا یک چیز سوفسٹیکیٹ، ایشی پدا وتی مزنیں بحث ڈپلوماتیک لوٹیت۔ ہما دکتر ودا گپ جت، مثلاً گوشنت کین ڈپلوماسی یا can international relation شپ کہ مردم گوں وتی سیاد ءَ گوں وتی خویشاوند ءَ نزدیکی کنت دیگہ۔ فرق نہ کن، اروپایی وتا نزدیک زانت، ما شما بلوچ وتا نزدیک زانیں، یا یک جایی ہستیں دیگہ عربان وتا نزدیک زانیں، اگرچہ دیگہ مختلفیں کشورش ہستیں۔ بلے بلوچ باید یہ چیز سرپد بیتنت کہ within the system international community باید یک کم کہ کار بکن مردم گیشتر۔ آ کہ ما شما بلوچ وتا وتی جنگ جیران کنیں، آ یک کسی ما شما داشت نکنت، آ ما شما ہم داشت نکنیں۔ مئے ہبر ہمے بوتہ، ما چہ بلوچ ملوچیں بلوچستان غربی نیمگا چیزے نہ چیزے جنگ جیرہ حکومت دائما ہست۔ پرچہ بلوچ وتی پجگی حکومت قبول نہ کتگ۔ بلے اشان ما تونیں اگہ آرگنائز بکنیں وتا۔ مثلاً شک، مثلاً ما ہمے وتی یونائیٹڈ نیشن، تھرو یونائیٹڈ نیشن تونکا کار بکنیں۔ ما درو یکیں بریں ژنوا فائدہ نیستیں۔ ما باید مثلاً ادا کارا بہر بکنیں۔ یکی برو نیویارک نیمگا۔ دیگہ بہترین جاگہ یونائیٹڈ نیشن توشیں وتی ہیومن رائٹ مطرح کن، پرسسٹنٹ ہیومن رائٹ وائلیشن یک چیزے کہ انٹرنیشنل کمیونٹی تو کام ترا یک سری حقوق داتیں کہ تو بعد مسئلہ مطرح کنے، حکومت ریسپانسیبل زاتیں کہ تئی پرسنٹ ہیومن رائٹ وائلیشن مثلاً دور بکنتے۔ ایشان تو ودا پروموٹ بکنے یونائیٹڈ نیشن تے، جنیوا۔ بلے شان پولیٹیکلی تو لوٹے شان مثلاً یک انڈرسٹینڈنگ جوڑ بیتیں، یک ریاکشن بیتیں، شان بعد نیویارک بیتیں۔ اگر لوٹے امپلیمنٹیشن بھی بیتیں، امپلیمنٹیشن کئی کت کن، مرچی گیں روچ توکا بغیر امریکہ دے کسی کت نہ کن۔ جی۔ تو شے پدا کجا برے گی؟ پدا بعد برے گی واشنگٹن آ۔ یعنی تو بعد سیاست پولیٹیک دنیا کا بزانے، بلے مئے گورا شے نیستیں۔ من چون مردمانی کہ اتکگن جنیوا، من دیستگن، من یہ خبر کتگن کہ ما شما باید انت وتی لیبر ءَ، وتی کارا بہر بکنیں۔ جنیوا یا گو روا گو یونائیٹڈ نیشن ءَ مردم برو وتی فوٹو بگیری، وتی ہبری بکنت، شر درست چیز، سک شر۔ بلے دیمتری کاری چی ہیں؟ اے چیزی کہ جنیوا اتفاق بکپی، جنیوا بمانی درد نوا، تا نیویارک ہم مرو۔ جی۔ کہ پولیٹیکل چیے بگریتیں۔ بعد یک پولیٹیکلی گپت، پدا امپلیمنٹیشن لوٹیتیں۔ پدا تو شکے پدا اجرا کن، شکے پدا انجامی داتیں۔ تو بعد انجام دیوک ہم در بگیجے۔ یہ چیزانی انت کہ ما شما امکانات بلوچ چونے کہ بلوچ غریب، بلوچ من زر نیست، نا، یہ دابے گپ نہیں۔ بل ما شما وتی زران آ جایی کہ باید این کارمرزی بکنے نکنے۔ مشکل مش بشی۔ جی۔ اگر یہ کار ما شما بکنے، یہ باز شریں کاری بیتیں و یہ بلوچ کاز پروموٹ کنتیں۔ و آ لحظے کہ کہتیں، جی۔ آ زمان، آ مدت بلوچ شری سرا کار داتیں۔ و آ لحظہ ممکن باندا بیتیں، ممکن 10 سال رند بی، بل مردم باید وتی تیار بکنتیں۔ جی واجہ، ما شمئے باز منتواراں کہ شما مئے سجہیں جستانی پسو دات۔ ایش ات بلوچستان استمان گل ءِ سیکرٹری جنرل واجہ ناصر بلیدی کہ مئے گوما ہمراہدار ات و مئے مروچیگیں مراگش ءِ سرحال ءِ سرا مارا سرپدی داتے۔ ما دیمترانا ہم جہد کنیں کہ ایندگہ بلوچ جہدکار، نبشتہ کار، زبان زانت و زانتکارانا وتی دیوانا دعوت بدیں و چراہاں بلوچ و بلوچستان ءِ مختلفیں جیڑہ و جنجال و سرحالانی سرا سرپدی بزیریں۔ مروچیگیں مراگش ءِ بابت ءَ اگاں شمارا چہ واجہ ناصر بلیدی انچیں جستے ہستیں یا سر و سوجے کہ شما واجہ ءَ را دئیگی لوٹے، اسکرین ءِ جہل ءَ داتگیں واٹس اپ نمبر ءِ سرا شما وتی جست و سر و سوجاں مارا راہ دات کنے۔ مئے جہد بیتیں کہ شمئے کلیں جستاں و سر و سوجاں تا واجہ ءَ سر بکنیں و اگاں بوت کن واجہ ءَ را دیمترانا ہم وتی دیوان ءَ دعوت بدیں کہ بیتیں و شمئے جستانی پسو ءَ بدنت۔ گوں اے گپاں من کمبر مالک بلوچ گوں بلوچستان افیئرز ٹیم ءَ چہ شما موکل لوٹاں و شمئے باز منتوار کہ شما مئے مروچیگیں مراگش چارت۔ ما امیت کنیں کہ دیمیں ہفتگ ءَ ہمے وہد و پاساں شما پدا مئے ہمراہدار بے و مئے مراگشاں چارے۔ منتواراں۔